này. Quay số đi. Sang muộn đi. Quay anh đây đi. Quay hẳn sang đi. Quay nhiều nhiều là một tí này. Đúng rồi. Ừ. Tối. Nhà cô nhẹ nhà. Vâng, mấy giờ mẹ? Mấy giờ? Vâng. Thôi, rồi rồi. Đi ăn cơm khác. Em được đi ăn cơm khách à? Ăn hậu của em à? Cứ được gọi là đi. Lại mai mối cho anh nào? Em chẳng biết rồi. Thế cái anh người yêu kia bố mẹ biết chưa? Biết nhưng mà không cho yêu. Thế thằng đấy như thế nào? Thằng đấy làm nghề gì? Nó bằng tuổi em mà, nó đang học.
Nó học ở đâu, nhà đâu? Nó quen được thằng xa à, ngày xưa xuống đấy chơi cùng nó. Con ở đây yêu sao biết hai đứa con học. Họ ở xa rồi gì nhỉ? Họ cũng gần. Nó hẳn cái gì? Bánh mì. Chục cái bánh mì. Thế con bé kia không kịp ở lại ăn. Cộng thì phải mua được nào ấy, phải mua đâu ở cạnh đâu đây rồi. Kinh chưa? Chưa? Chưa hết đâu. Chưa hết luôn đấy.
Đặt cố gắng tí nhá. Cho nó đi chỗ khu vực này. Mấy phút rồi? Ừ. Bị ngáo à? Đứa này quay 15 phút. Không. Đây bây giờ quay này. Quay này đẹp đẹp à? Quay một hàng dài. Em thử này quay 15 phút. Ừ. Mấy phút rồi? Thích dít lại ở giữa các bạn, giữ nhiều nhiều đó, chỗ này đó, chỗ này cái này tắt. Không sao, quay 500 máy thôi là được rồi, anh chúng tốn anh chúng chứ đi. Quay như bờ nó tán đầy cái sức. Tóm đi. Thái được cái gì? Cũng ghê vậy rồi chị Quyền bị ghê một con đi làm việc khác cũng ghê. Đào mất trí nhớ dễ sợ. Yes. Cố gắng là cậu cục nhí hơi cứng xíu. Nguyên lúc nó bảo không nghĩ tới mình thôi. Chắc bà biết mình không đi làm vợ á. Nhưng mà nếu như mình đi thôi. Ừ, đúng rồi. Chịu được không con? Chịu được không? Để bên kia cô Tây lao thêm xíu nữa. Bên kia cô Tây lao thêm xíu này. Ừ. Cái này mình đi hát lớn rồi á, sẽ thích làm đẹp á. Cái nhà mà có cái hàng rào phía trước nó giống đỡ ghê lắm.
Không được đời sống này. Dạ hả? Tự uống nước, tự đi về chứ. Nguyên cô xíu nha.
Về Đồng Tháp đúng không Bin? Chắc cũng chạy xe máy về ha. Chừng nào mới hai mình sang năm không? Về hai mình cho ba má mừng. Không biết mừng không hay là về thấy hai mình đuổi ra khỏi nhà luôn. Có bồ chưa? Thiệt luôn đó hả? Cho đây kiếm bồ cho vui. Bồ đi chơi thôi. Kiếm đại 5-10 cô gì đi. Kiếm đại 5-10 cô nào đứa nào hợp thì cưới. Con xíu nha. Nặng mà sợ con Mỹ nhảy rồi. Tái ra, hạ vô xíu. Vi Long đừng có trả lại. Video em xa quá đây. Đang bị nghẹt mũi hay gì vậy?
Ừ, chị cảm ơn Min nhiều nha. Ăn Tết vui vẻ. Ừ, Tết vui vẻ. Bye bye. Ăn Tết vui vẻ ha. Yep. Hết rồi. Má mẹ ơi, giòn đâu rồi? Giòn là nước xuống rồi. Con bự hả? Chưa rồi, con bự chưa nè. Mấy con xung quanh thôi đó mà nó giòn vậy đó. Xíu nãy nè. Tắt xong chưa vậy? السلام عليكم، مساء الخير، مساء النور، اهلا وسهلا بكم، مرحبا بكم في فيديو جديد. اليوم راح نشارك معكم فيديو خفيف ظريف كما عودتكم دائما. راح نشارك معكم وصفه تاع سندويشات خفاف ظراف تاع هذه الايامات. على بالي بلي كاين بزاف راهم بداو ينقصوا من الاطباق، راه قعدت غير الشوربه والسلطه هما اللي راهم كما نقولوا في الطاوله حاضرين. وعلى بالي بلي كامل ساره مع الكاطو مع ميناج العيد مع تحضيرات العيد. المهم هنا راح ندير معكم وصفه، قلت لكم تاع سندويشات خفيف ظراف، راح ندير معكم وصفه تاع شارك العريان اللي لازم يكون حاضر في كل عيد. وقبل ما نبدا الفيديو راح نقول لكم واش راكم، واش اخباركم وحوالكم، ان شاء الله تكونوا كامل بخير، ان شاء الله تكونوا في احسن الاحوال يا رب. على بالي بلي طولت الغيبه عليكم. وشوفوا نقول لكم بصراحه يعني بني كان مريض، وهذه في ديال كان جور ديتو دو فوا للطبيب ومازالوا المريض ليومنا هذا. البنات اليوم قررت اني نحط معكم هذا الفيديو، ما على باليش اللي نقدر نزيد نحط معكم دي فيديو هنا قبل العيد ولا لا لا. بختم الله كان عندي بزاف وصفات كنت حابه نشاركها معكم، بصح الله غالب. وكما راكم تشوفوا هنا راني مع الغسيل تاع الحوايج. شوفوا عندي مرتين ثلاث مرات نغسل الحوايج تاع سنات في اليوم بها. كما قلت لكم هذه الايام التمريض وحشكم، راهي تقيالي تقريبا مرتين ثلاثه حتى اربع مرات في النهار، يعني لازم طول النهار وانا نعس فيه قاعده مسميه. والله ما لقيت حتى حل هذه المشكله، كانت قبل عندي مع يزن ودوك هاي صرات لي مع سند. والله اعلم حوست في الانترنت، حوست يعني في جوجل كش ما نلقى مواضيع على هذا الموضوع ما لقيتش. رحت للطبيب شحال من خطره ثاني كيف كيف ما كاين حتى حل. المهم البنات هنا كما راكم تشوفوا نشارك معكم وصفه نتاع مملحه خفيفه ظريفه. شوفوا هذه الكميه اللي حنعطيها لكم كميه يعني قليله، كل واحده تضاعف حسب عدد الافراد اللي عندها. هنا واش عندي؟ عندي نصف كاس تاع ما دافي، درت له ملعقه نتاع ياورت. اذا ضاعفتي يعني الكميه درتي كاس ديري علبه كامله تاع الياورت. درت هنايا ملعقه صغيره نتاع خميره الخبز، ملعقه مش صغيره هذيك خلاص يعني متوسطه راكم شفتوها معايا، زوج ملاعق منها نتاع سكر، ودرت ثلاث ملاعق نتاع اكل تاع زيت، وخلطتهم كما راكم تشوفوا مع بعضهم. بعد ضفت الفرينه حتى ولات معايا عجينه، وفي الاخير هنا ضفت شويه نتاع الملح. وصفه بزاف سهله وثم ثم توجد يعني. شوفوا صراحه انا هذه الوصفه كنت هذا النهار كنت صورت هذه الوصفه يعني درتها، وكنت راح ندير معاها يعني سوب تاع خضره برك انا وليدي.
فيعني في الاخير بعثت لي اختي قالت لي نجي نفطر عندك، فبدلت كامل البروغرام واللي درت فيها تشيشه فريك، درت فيها طاجين زيتون، درت فيها يعني ما صورت لكمش انا بكم بلي تصوري ديال الوقت، وكانت يعني كيما نقولوا احنا في الدقيقه 90 يعني في اخر لحظه كنت وجدت هذوك الحوايج الاخرين، قليت البوراك وجدت الفلفل، المهم هذو كامل درتهم في اللحظات الاخيره. المهم هنا كما راكم تشوفوا بعد ما عجنت العجين تاعي خليته حتى نضاعف الحجم تاعو، جبته ديغازيتو وقسمته الى اجزاء. انا تقريبا درت لواحد 8 كرات، وكما نقول انا كنت الحجم يعني حبته متوسط، ما هو كبير ما هو صغير، وكل واحد يدير الشيء اللي يناسبه. هنا كما راكم تشوفوا حليت الكرة على هذا الشكل يعني شكل بيضاوي، ومن بعدها في النصف هذاك التحتاني كنت درت شويه نتاع مارغارين ذايبه، او تحبوا ديروا زيت يعني اذا ما توفرتلكش مارغارين ديري زيت، ومن بعدها طويتها على اثنين كما راكم تشوفوا. هنا هذيك الكره حليها على سمك رقيق لانه راح تخمر شويه يعني راح تزيد تخشان شويه، ما حبيتهمش يجوني سندويشات خشان بزاف، حبيتهم متوسطي الحجم. كنت يعني درت لكم وحده يعني عندها 3 سنين من اول ما فتحت القناه على شكل جيوب، نفس تقريبا نفس الطريقه وانما تثنيها على 4 وتحشي كل طبقه بحاجه معينه. المهم هنا كما راكم تشوفوا بعد ما حطيت هذوك الخبزات نتاعي في البلاطو، جيت هنا درت لهم جبن، انا كنت كان عندي شويه نابولي وشويه نتاع شيدار، خلطت مع بعضهم ودرتهم من فوق كما راكم تشوفوا بهذا الشكل، بلا ما دهنت بالبيض بلا ما درت حتى حاجه، دخلت من الفرن يطيبوا على درجه حراره متوسطه يعني تقريبا 180 درجه، ما يدوش كامل الوقت في الطياب، مجرد ما يحمروا من تحت عاودوا شعلي لهم من فوق قيس ما يذوب هذاك الجبن وثاني يحمروا ونحيه. وجيت هنا للحشو، الحشو البنات اختياري كل واحدة تدير الشيء اللي يناسبها. انا هنا كنت راح ندير حشو تاع دجاج ماريني، كنت هنايا قطعت حبة تاع بصلة بحجم صغير كما راكم تشوفوا، شوحتها في شوية تاع زيت، درت معها سنينات تاع ثوم، حطيت الدجاج كنت قطعته مربعات ودرت له التوابل. هنا توابل درت توابل دجاج، درت فلفل احمر وفلفل اسود ودرت شوية تاع زنجبيل وشوية تاع ملح، خلطتهم كامل مع بعضها وخليت الدجاج تاعي حتى يطيب يعني كامل، وعلى بالكم بلي الدجاج يطلق الماء، ومن بعدها نخليه حتى ينشف من كامل هذاك الماء اللي فيه، هكذاك باش يكون الدجاج تاعكم طاب. هنا كما راكم تشوفوا هذو هما الخبزات نتاعنا كيفاش طابوا، شوفوا كيفاش يجي الشكل تاعهم من داخل، يعني يجوا كل الخبزات تاع ساندويتش يعني تحشيهم بكل سهوله. وهنا بعد ما طاب معايا هذاك الدجاج كنت هنا جبت جبن تاع العلب، ضفت يعني كميه من الجبن، هنا الجبن برك درته باش ما يجينيش الدجاج نتاعي ناشف، كما تقدري ديري مايونيز ديري اي صوص عندك، باش كيما قلت لكم تجيكم شويه مشمخه، او انت طيبي في الدجاج ضيفي له شويه نتاع كريم فراش يعني كريمه الطبخ او كريم فراش، او تحبي ديري شويه حليب مع شويه مايزينا باش ثاني يجيك الخليط تاعك عاقد. المهم كاين بزاف بزاف افكار، ديري الشيء اللي يناسبك، والحشو ثاني ديري الحشو اللي يناسبك، تقدري ديري حشوه تاع طون بيض بلا ما عيني ديري حاجه تاع دجاج والله. المهم البنات انا شاركت معكم الفكره تاع الخبز وانتم ابدعوا كيما حبيتوا، صدقوني جاو بزاف بزاف بنان وجات كميه لاباس بها، قلت لكم دارت لي تقريبا 8 حبات كيما نقولوا فطرنا منهم زدنا كليناهم من بعد يعني في السهره زدت عاود كلينا منهم، جاو خفاف يهبلوا البنات، ان شاء الله تجربوهم ان شاء الله ينجحوا معكم. هنا كيما راكم تشوفوا انا حشيتهم درت لهم معاهم شويه سلطه فقط، كيما تقدروا تقطعوا معاها شويه بصله ديروا شويه طوماطيش ديروا اي حاجه معاها، المهم الفكره وخلاص. هنا قبل ما ننسى البنات مادام لي نتفكره ما تبخلوش عليا بجام، خلوا لي جام البنات قبل ما يخلص الفيديو، لانه كاين بزاف يتفرجوا الفيديو حتى نهايه الفيديو وما يتفكروش باش يديروا لي الجام، على بالي بلي ماكمش باخليني برك، مساله كيما نقولوا ما تفكروهش فقط، المفروض نفكركم في بدايه الفيديو كيما كامل يوتيوبر، بصح انا غالب انا وننسى يعني انا وننسى باش نقول لكم على الجام. المهم البنات هنا هذا هما لي ساندويتش كيما راكم تشوفوا جاوا يشهوا، ان شاء الله تجربوهم ان شاء الله يعجبكم ويعجبوا وليداتكم وتفرحوهم بهم. هنا كما راكم تشوفوا رحت نوجد في الطاوله، هنا ديجا راني كنت البنات صبت يعني تشيش الفريك نتاعي يعني شربه فريك، درت الزيتون، وجدت الفلفل، الفلفل كان عندي من قبل، والبوراك ثاني قليته كان عندي من قبل، يعني ولا غير التحضيرات هذيك المسبقه اللي نديروها قبل رمضان غير تنفع، ما تعرفيش النهار اللي كيما نقولوا اللي تحتاجيها فيه، لانه كاين بزاف يقول لك معليش كل نهار ونهار، ومن ذاك يجيك ضيف على غفله، من ذاك تجيك حاجه هكذا طارئه، تلقى هذيك الحاجه اللي وجدتيها. يعني ما كانش يعني قد ما تنقص على روحك التعب وقد ما يعني توجدي الافونس قد ما راكي في الصلاح كيما نقولوا. هنا كيما راكم تشوفوا راني نوجد في الطاوله، كيما قلت لكم درت الفريك، درت الدجاج، درت الزيتون بالدجاج، ودرت قليت البوراك، وجدت السلطه، وجدت ثاني الفلفل، كانت عندي هذيك نتاع الباذنجان كنت شاركتها معكم مؤخرا، اشاك فوا نديرها يعني كل ما تخلص لي نعاود نخدمها وتقعد يعني مده لاباس بها في الثلاجه يعني ما حيصرالها والو.
حطيت الحلو كما راكم تشوفوا، كان طاوله بسيطه خفيفه ظريفه. غوز يعني مش ضيف اللي راح نحشم منه والله، اختي هي اللي جاتني وفطرت معانا. صراحه ما طيبتش الكسره، اخي قلت لكم بلي مانيش نطيب الكسره في هذا رمضان على جال الريجيم، ما انه مانيش ناكل فيها طول. كيما ديك المره فطرت في دار شيخي كليتها، رحت لدارنا كليتها، هكذا انا سخف ناكل بصح في داري مانيش نطيب فيها. وهذه هي الطاوله نتاعنا خفيفه ظريفه، حبيت نشاركها معكم. كنت حطيتها قبل في الانستغرام، الناس اللي مش مشتركه معايا في الانستغرام نقول لكم ادخلوا اشتركوا عندي هكذا باش نكون معكم بشكل يومي. كنت حطيتها يعني في النهارات هذوك اللي كنت وجدتها فيهم، برك كاين بزاف بعثوا لي على جال الوصفه وما كتبش ربي باش نحط لهم الوصفه نتاع هذاك الخبز، هاني حطيتها لكم اليوم، نزيد نحطها نعاود نحطها في الانستغرام. المهم البنات انا راح نشارك معكم وصفه نتاع شارك العريان. هنا كان عندي الكيلي، درته انا تكيلت بالكاس، تحبيت كيلي بالبول، تحبيت كيلي باي كيل عندك. انا هنا واش عندي، عندي 3 كيسان نتاع فرينه كما شفتوا، درت الملعقه نتاع لافاني وقرصه تاع ملح، وكنت هنا ذوبت كيله يعني كاس نتاع مارغارين ذايبه وبارده حطيتها هنايا. وفي البول هذاك حطيت نصف كيله نتاع سكر غلاس، يعني الكيل اللي كيلتي به كما قلت لكم انا حطيت نصف كاس نتاع سكر غلاس، حطيت تقريبا واحد 2 ملاعق نتاع ماء زهر وحبه نتاع بيض ونص كاس نتاع حليب. الحليب انا بنفس الكاس اللي كنت دايره فيه السمن، يعني هنايا سخنت شويه حليب ودرتها في هذا الكاس، يعني ما ديروش نص كاس، ديروا اقل شويه، لانه انا الكميه هذه قعدت لي منها شوي. هي دائما تقعد حسب الفرينه تاعك تشرب، ما تشربش يعني حسب الطراوه تاع العجين تاعك، قعدت لي شويه برك زغبه. المهم البنات هنا كما راكم تشوفوا رحت بسست الخليط نتاعي، نبسو مليح بين يديا ومن بعدها نلمو بهذاك الخليط نتاع البيض والحليب والسكر. هنا اذا كنتي كيلتي الكيل تاعك مثلا بول ولا ما درتيش الكاس، اكيد الحليب راح تحتاجي اكثر، يعني تحتاجي اكثر من نصف الكاس اللي كنت انا درته، تحتاجي يعني كاس غير بوحد الكاس، يعني حسب كما قلت لكم كميه البول اللي عندك. يعني الحاجه اللي راح تزيديها هي الحليب فقط، البيضه تقعد نفسها ونص كيله تاع السكر غلاس هي نفسها. بعد ما نبسو هذاك الخليط مليح نبداو نضيفو في الخليط الثاني اللي تاع البيض والحليب بشويه فقط، ونبداو نعجنو في العجين تاعنا، يعني ما ديروهش كامل على ضربه لانه قادر تجيكم العجينه تاعكم شويه جاريه. انا بديت نضيف فيه بشويه قعدت لي شويه برك ما ضفتهاش، ما انه كي حطيتهم بعد لقيت العجينه تاعي شربت، يعني كنت قادره نكمل كامل الكميه وما يصرا والو، تجيكم عجينه طريه يعني تكون سهله في التشكيل. نروحو نحضروا هنا مع بعض الحشو. الحشو واش عندي، عندي 3 كيسان نتاع سوا كاوكاو ولا لوز، انا كانت عندي كميه من اللوز كنت حمرتها على بياض ورحيتها وجيت كيلت منها 3 كيسان مع كيله ناقصه اصبع نتاع سكر، السكر العادي يعني سكر احرش، ملعقه تاع لافاني وملعقه نتاع مارغرين ولا زبده ولا سمن الشي اللي عندك. وهنا درت لها 2 ملاعق تقريبا نتاع ماء زهر، ومن بعدها نبدا يعني نحلها كامل مع بعضها، ومن بعدها نبدا نضيف الماء زهر بشويه حتى يتحل معايا كامل هذاك السكر. لازم هذاك السكر يذوب البنات، لانه اذا خليتوه هكذاك محبب كيما نقولوا وتدخلوه لداخل يعني يطيب راح يتحجر لكم شويه، يعني راح يتكرمل ويتحجر لكم هذاك الحشو تاعكم، خاصه الا كان يعني الماء زهر ناقص ماكش دايرتي له بزاف الماء زهر، يعني اذا كان الحشو تاعك ناشف فيه بزاف يعني السكر فراح يتكرمل لك. هنا كيما راكم تشوفوا ضفت زازت حبه تاع قارص اختياري، انا نحب الكو تاعو بالقارس، كل واحد كيما قلت لكم يدير الشيء اللي يناسبه. هنا كما تشوفوا نخدم فيها بايديا حتى حسيت هذاك السكر كامل ذاب. الكميه هذه اللي عطيتها لكم البنات مع الكميه الاولى نتاع العجين تجيكم سواسوا، يعني قد الحبات نتاع العجين قد يعني الكرات هذو قد الحشو تاعكم تقريبا، قعدت لي كاش يعني من الحشو قعدت لي زغبه فقط. المهم البنات هنا كما راكم تشوفوا العجين تاعي شكلته هنا على شكل كرات، الحجم تاعهم 30 غرام والحشو 15 غرام. حطيت مريحو شويه وبديت نخدم فيه بهذا الشكل، حليت العجين تاعي كما راكم تشوفوا بشكل رقيق وحطيت الحشو بجهه ولفيتها بهذاك الشكل دائري باش تجيكم كي لفايتي من داخل. المهم البنات هنايا ونحاول اني نسكر الجانب اللي سكرت عليه هو اللي نديرو من تحت، ونحاول اني نشكل على شكل حبه تاع شراك لباكم كامل كيفاش تشكلوها. اللي مبتدئ او ما تعرفش دير هذاك البوشون تاع قرعه والله باش تكيل به، او تخدم في المول تاع السيليكون هكذاك باش يجيكم كامل حبات قد بعضهم. هنا كما راكم تشوفوا جبت حبه تاع بيض كنت ضربتها مليح، درت لها شويه تاع لافاني باش تروح هذيك الزنخه تاع البيض،
ودهنت الحبات تاع الشراك نتاعي ورحت رمتهم في اللوز إيفيلي. كما تقدري ديري يعني كي تغرب لي الحشو نتاعك، هذيك الرطبه ديري بها الحشو، والفوق اللي تجي خشينه هي اللي راح ترمدي فيها من فوق، يجيكم ثاني الشكل تاعها بزاف مليح. المهم هنا كما راكم تشوفوا بعد ما طابوا الحبات نتاعي كنت دخلتهم للفرن مسخن قبل على درجه حراره 180، ثم يطيبوا البنات عسوهم، هبطت من الدرج التحتاني باش يطيبوا لي من فوق وثاني يحمروا لي مليح. ثاني واحد الخمس دقائق هكذاك، والله يعني هي كامل دات لي ربع ساعه، 10 دقائق من التحت وخمس دقائق من الفوق. كما راكم تشوفوا بعد ما خرجت من الفرن كاين حبات درت لهم رشيت عليهم شويه سكر غلاس، وكاين اللي خليتهم هكذاك كيما راهم. المهم البنات هذه الوصفه صدقوني تجيكم تذوب في الفم، تجي بزاف بزاف بنينه، ان شاء الله تجربوها وان شاء الله تنجح معكم. وهذه الكميه اللي درتها معكم البنات جاتني 28 حتى 29 حبه، ودات لي تقريبا عفوا نص رطل تاع اللوز مع وحده مارغرين وهاكم شفتوا الفرينه والحوايج الاخرين. المهم حبيت نعطيكم برك المقادير هكذاك كما نقولوا بالتقريب، اللي حابه تجربها والحابه ديرها في العيد ان شاء الله. هنا جيت نهايه الفيديو البنات، ان شاء الله تكونوا استفدتوا من هذا الفيديو وان شاء الله نكون عند حسن ظنكم، وخليتكم في رعايه الرحمن، والى اللقاء في فيديوهات قادمه باذن الله. اللهم لا تعذبني بمرض ولا تشقيني بولد ولا تسلط علي أحد، ونجنا من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. السلام عليكم، مساء الخير مساء النور، صحة فطوركم، شراكم، شخباركم، شحوالكم، إن شاء الله تكونوا بخير، إن شاء الله تكونوا في أحسن الأحوال يا رب. مرحبا بكم في فيديو جديد. اليوم راح نشارك معكم فيديو خفيف وظريف، راح نشارك معكم طاولة إفطار روتين مسائي، وراح نشارك معكم وصفة اقتراح يعني وصفة نتاع كاطو صابلي بذوق تاع جوز الهند. هنا كيما شفتوا البنات درت هذه سلطه نتاع الباذنجان، كنت جبت زوج حبات نتاع باذنجان شويتهم على النار يعني فحمتهم وقشرتهم، درتهم في الفلاشواغ ودرت معاهم زوج سنيات تاع ثوم ثاني كنت شويتهم معاهم، درت معاهم زوج جبن مثلثات، ملعقه كبيره نتاع بتي سويس، ودرت معاهم ملعقه كبيره نتاع خل وشويه نتاع زيت الزيتون والملح طبعا بلا ما ننساه، نميكسيهم كامل يعني في الفلاشوار ونحطهم كيما راكم تشوفوا تجي سلطه بزاف بزاف بنينه. وهنا يعني رحت درت هذا الدجاج، درت الدجاج باني. شوفوا صراحه هذه الطاوله يعني كانت تحت طلب ابني، هو اللي قال لي ما ديري لي مراقي ني والو، نحوس يعني حوايجات هكذا خفاف مقليين وصايي. كنت درت هذا الدجاج باني كما راكم تشوفوا، درته في الفارينه ودرت هنا في البيض، البيض كنت درته شويه في الاسود وشويه ملح فقط، ودرته في لاشابليغ وقليته. وثاني يعني درت لهم سلطه ماسيدوان، وكنت درت لهم ميني شاورما، يعني كان كما قلت لكم هذه كامل تحت طلب نتاع ابني. لبالي بلي كامل راكم دخلتوا مرحله تاع ماذا بكم تنقصوا على رواحكم الاطباق، هات يعني باش هاد الايامات الجايه لبالي بلي 15 يوم الاولى لي نورمالمون تمشي يعني بالعقل، حسينا لها ما حس انا وحده من الناس ما حسيت لهاش كامل، فال 15 يوم التاليه هذه على بالي بلي تعقب في رمشه عين. لذلك اول حاجه الواحد يبدا بها ينقص على روحه الطياب، ماذا به يعني يدير حاجه هكذا خفيفه. على بالي بلي 10 ايام الاولى كامل يجربوا لي موديل جديد، الاطباق جديده، يحبوا يفنوا ينوعوا يديروا شحال من بلا في الطاوله، على بالي كاع كامل ندخلوا رمضان بهذاك الحماس، ومن بعد نبداو بشويه بشويه نقصوا مع 10 ايام الاخيره كون غرضنا يعني حاجه وحده برك تتحط فوق الطابله. على بالي بلي 10 ايام الاخيره تكثر فيها يعني بزاف الخدمه، وتكثر فيها هذا كاطو هذا لبسه تاع العيد هذا ميناج هذا توجاد، المهم كل واحد عنده حاجه يعني تشغله في 10 ايام الاواخر. ولا بالي بلي كامل نشغلو يعني على بها ربي دار ليه القدر في 10 ايام الاواخر، لانه قليل اللي يبقى شاد يعني في العباده نتاعو الا هذاك اللي صح يعني تاقيم عند ربي. شوفوا انا دائما نقولهم بلي ليله القدر هي دائما نقولها هكذا لخواتاتي وكذا، نقولهم بلي ليله القدر والله غير 29 يعني اخر ليله في رمضان، لخاطر اخر ليله في رمضان واحد ما يكون لاتي، يعني اغلبيه الناس يعني مشغوله، اللي راه يعني كما قلت لكم مشغول بكسوه العيد، اللي راه مشغوله بالخياطه، اللي راه مشغوله بالكاطو، اللي راه مشغوله بالميناج، اللي راه مشغوله يعني وحده في الحمام وحده في الحفافه، المهم راكم نبالكم كامل النهار يعني اللي قبل العيد كيفاش يكون. ودائما نقولهم باللي هذاك هو النهار اللي يجي فيه ليله القدر، لانه قليل اللي يقعد شاد في صلاته ويقعد شاد في الورد نتاعو ودعائه الا هذاك المؤمن يعني تاع الصح يعني اللي كيما نقولوا حاجه ما تشغلو على العباده نتاع ربي. والله اعلم يعني هذه دائما نحسها انا هكذا، نحس باللي اللي يقعد في النهار الاخير هذاك التاقي فقط اللي يقعد اللي يلحق بليله القدر، والله اعلم. على بالكم باللي هذه النهارات تدور بزاف الرؤى والمنامات على ليله القدر، ويعني كانت عباره يعني كما نقولوا احتمالات باللي تجي في الجمعه الاخيره يعني في 23 رمضان، يعني الجمعه تاع 23 رمضان.
يعني الليلة نتاعها. وعلى بالكم باللي شوفوا وحدة يعني شفت منامة وشتها يعني فسرتها عن زوج مفسرين اللي فسروا في المنام عفوا في المنام. وصدقوني البنات واحد المنامة كيما نقولوا تقشعر لها الأبدان، منامة تهبل يعني ما شاء الله. بين يعني مولاتها إنسانة بزاف صالحة وعلاقتها بربي بزاف مليحة، نحكيها لكم أنا باختصار ويعني ونقولكم يعني وش تشوفوا فيها. المهم هي تقولهم باللي شفت باللي في المنام شفت باللي عندي بيبي، وهذاك البيبي جاء الزوج نتاعي سقساني قال لي شكون هذا البيبي، قالت له قلت له ابننا يعني ممكن راكم شفتوها هذه يعني عقبت عليكم هذه القصه هي تدور بزاف هذا اليومين. المهم قالت له باللي ابننا شغل الزوج ما صدقهاش من هذاك الطفل نطق وهدر قالها اي انا ابنكم وروحي تروحي معايا نديك واحد البلاصه بلاصه مليحه تروحي معايا ليها. راحت مع هذاك الطفل بيبي عباره يعني بيبي اقل من عام قالت لهم بصح ينطق ويهضر. قالت لهم داني بواحد الطريق فيها مليانه صخور قعدت نمشي نمشي حتى عطشت ما قدرتش. قالها شوفي تحت بين رجليك يخرج منبع شربي منه، خرج منبع من بين رجليها شربت حتى ارتوات. ومن بعدها راحت تمشي تمشي معاه حتى لحقت واحد الجبل، كي طلعت هذاك الجبل لقات فيه كهف، ومن بعد كي لقات عند هذاك الكهف باللي جسر شفاف فقالها واش راكي تشوفي تحت الجسر، قالت له نشوف كلي كانه موسى. قالها الطفل هو اللي يهضر معها البيبي، قالها زيدي تاكدي، قالت له ايه اني نشوف في موسى. ومن بعدها قالت لهم يجي طائر كبير ويغطي بجناحه الكره الارضيه كامله. هذه كانت منامتها، وكانت تلاحظوا باللي منامتها كامل فيها الانبياء كامل ابديها من البيبي اللي يهضر في المهد اللي هو سيدنا عيسى. وكانت يعني في بدايه المنامه قالت لهم باللي هذاك البيبي يعني خارق في الجمال، يعني ما لدرجه انها بدات توصفي بدات تبكي، يعني ها صفه من صفات سيدنا يوسف. والماء بين رجليها يعني فيها هذه القصه كاينه في قصه سيدنا ابراهيم تاع السيده هاجر. وكي لحقت للكهف قال لي ممكن يقول هذاك الكهف باللي غار حراء. وشافت ثاني سيدنا موسى. المهم هذو كامل علامات تاع الانبياء. والطائر هذاك اللي شافت باللي جناحه غطى كره الارضيه هو جبريل عليه السلام. شوفوا انا شفتها عند كما نقولوا مفسر حكاتها له وعطاها تفسير، ومفسر واحد اخر حكاتها له وعطاها تفسير. التفسير الاول اللي شفتها عنده قالها باللي هذه يعني انت انسانه صالحه صح، وديك بصح المنامه هذه ما تتعلقش بك، تتعلق بالامه الاسلاميه كامل. وفسر على اساس انه ليله القدر وتجي نهار الجمعه على اساس انه الكهف كي ذكرت يعني الكهف، والكهف نقراه يوم الجمعه، وباللي في 23 كما قلت لكم رمضان. والمفسر الثاني واش قالها؟ قالها باللي انت انسانه صالحه وراح تجيبي طفل يعني يكون عنده اثر كبير على الامه الاسلاميه، وان شاء الله منه كما نقولوا تصرى بزاف تغيرات في الامه الاسلاميه وشكولها حتى في المهدي المنتظر. المهم البنات هنا اللي ان شاء الله تلحق ليله القدر ما تنسانيش بصالح الدعاء، يعني الواحد ما يطلب والو غير الصحه وصالح الذريه. المهم البنات هنا كما راكم تشوفوا الفيديو كان ديجا فات، كنت شفتيني درت هذيك الطاوله الخفيفه انا وليداتي ودرت هذاك الميناج او هذاك الروتين الليلي. وهنا راح نشارك معكم هذه الوصفه نتاع الكاطو، المقادير راح نديرهم لكم لتحت في صندوق الوصف ونقول لكم هنايا واش عندي. عندي هنايا كما راكم تشوفوا 250 غرام زبده، كانت عندي بيضه وصفار بيضه، زوج ملاعق نتاع سكر غلاس، وزوج ملاعق نتاع نشا. طبعا ما تنساوش رشه الملح ولافاني. وهنا كما راكم تشوفوا بعد ما خلطت كامل المكونات مع بعضهم جيت هنا ضفت الفارينه وضفت رشه صغيره نتاع خميره تاع الكاطو، تقدروا تقولوا نصف ملعقه صغيره برك من اجل التهويه يعني تاع الكاطو، ومش باش يتغير الشكل تاعو ولا باش ينتفخ والله. المهم شكلت العجينه تاعي كيما يعني كيما تعودنا دائما، حاولت اني ما نشفهاش بزاف، وحاولت اني ثاني ما نخليهاش مرخوفه، لان لو كان تخلوها مرخوفه البنات راح تعوجكم في الفور وراح يتغير لكم الشكل تاعها وما تجيكمش كامل مليح. يعني حاولوا انكم ديروا الفرينه تشبعوها بالفرينه في نفس الوقت ما تيبسوهاش بزاف. وهنا كيما راكم تشوفوا باش ما تزيدش تشرب لي من الفرينه يعني درت في الساشي احسن من اني ندير الفرينه فوق البلون دو فتحتها بهذا السمك كما راكم تشوفوا ودرت هذا الشكل. انا راح ندير تاع الورقه سي بوغ سا يعني جبت المول اللي يناسب لي الورقه اللي عندي، لانه هذا المول اللي عندي البنات او هذا المول تاع البلاستيك جاي الحجم الورقه فيه كبير على المول تاع السيليكون اللي يخدموا به الباتا سكر يعني هذيك عجينه السكر، تلقاو المول تاعو متحوف اكثر والحجم تاعو اقل، بصح راح تخدميه بالحبه، اما هذا راح تخدميه مجموع مع بعضهم كما راكم تشوفوا هنايا. شوفي الشكل تاعهم والله ما متحوفه بزاف، يعني انا جي بريفير تاع السيليكون خير، بصح معليش راح هذا اصلا هذا المول يدير 5000 وماناش على بالكم باللي كل عام يخرج دي موديل جدد، فماش راح تشري مول سيليكون ب 50000 عجال موديل ديريه مره وما زدتيش كامل ديريه. المهم هنا البنات كما راكم تشوفوا ذوبت شوكولاته بيضاء حطيتها في المول ودخلتها الكونجيلاتور نحيت الحبات، وجيت هنا درت شويه هذاك الملمع بالليكيد صراحه هذه النوعيه اللي شريتها ما عجبتنيش خلاص، لانه رايحه للنحاسي اكثر منه للذهبي.
المهم حاولت اني ندير هذاك الديكور للحواف. على بالكم بلي ذا الموديل راه دار حاله، يعني سواء يعني في الانستغرام في اليوتيوب. هو صراحه يعني اول وحده دارته كانت وحده من تيسمسيلتو، كنت متبعه يعني هذوك اللي يخدموا الكاطو، كانت هي الاولى اللي بروبوزات هذا الموديل، ومن بعدها شاع به تلمو هكذا شكله مليح والناس بدات تبدع فيه. كاين اللي داروا كيما هكذا في الشوكولاته البيضاء، كاين اللي داروه في الباج، وكاين اللي داروا كيما هي دارته اول مره في المارون. كل واحد كما نقولوا بدلوا في ليغوسيت من داخل وخلاو نفس الشكل. وهنا رحت حضرت كريمة الزبدة بذوق نواه كوكو، واش درت لها؟ عندي هنا 250 غرام زبدة تاع اوبلين، تقدر تستعملي اي زبدة بصح اوبلين عندها غو سبيسيال. ودرت لها تقريبا واحد يعني تقدر تقولوا 100 غرام تاع سكر حتى 200 غرام هنا سكر حسب الرغبه. يا خي تعرفوني انا دائما نقص السكر البنات، لانه اصلا نحشي بالكريمه وما نحبش يعني الكاطو يجيني حلو بزاف، وفي نفس الوقت رايحه نغلفه بالشوكولاته البيضاء، والشوكولاته البيضاء بزاف يعني حلوه. دائما انا نقول لكم انا واش ندير، والغوسيت الاصليه يعني واش فيها يعني كما نقولوا الكميه. المهم درت 250 غرام، نص كاس نتاع سكر، درت لهم 3 ملاعق نتاع نواه كوكو وضربت مليح. لو كان عندي هذيك الكريمه طارتينيلا هذيك اللي جايه بذوق الجوز الهند راح تكون احسن واحسن، كنت اكيد راح نضيف منها ملعقه ولا اثنين في الكريمه تاع الزبده نتاعي. انا هنا ما كانتش عندي متوفره فعوضتها بكريمه تاع البوينو تاع المرجان. كما راكم تشوفوا هنا درت كريمه الزبده على الحواف، ومن داخل راح نحشيها بهذيك الكريمه تاع البوينو. كما قلت لكم لو كان عندكم طارتينيلا اللي بذوق جوز الهند اكيد راح يعني تفارق في الطعم، وراح يبان فيها بزاف طعم تاع جوز الهند خاصه الناس اللي تحب غو تاع نواه كوكو. نكمل كامل الحبات نتاوعي كما راكم تشوفوا ونعدلهم في الحواف. انا درت هنا كميه لبس بها من كريمه الزبده، يعني مدت لي طبقه باش تجيني الحبه نتاعي شويه عاليه، ومن بعد حطيتهم في الكونجيلاتور باش تشد معنا هذيك الكريمه وباش ما تعبناش وحنا نديروا لها في الكلاصاج. يعني لازم تحطوها في الكونجيلاتور او تحطوها في الثلاجه يعني تبرد يعني مده هكذاك. المهم البنات كما راكم تشوفوا هنايا بعد ما كما قلت لكم كملت كامل الحبات نتاعي، رحت ذوبت كميه من الشوكولاته البيضاء، زدت لها شويه نتاع زيت وقعدت نخلط فيها حتى ولات لي بهذا القوام. الصراحه عاده انا ما نزلت لها لا زيت لا والو، كي تذوب لي يعني ويجيني القوام تاعها ليكيد، لانه لو فاتي توشيها شويه ما ولا شويه بخار تبدا تجمد لك وتبدا تثقال معاك، وكي تثقال معاك ما تقدريش ديريها يعني ما تقدريش تكلاصي ديري بها الكلاصاج عفوا، وش راح ديري لها؟ راح ترميها مش راح ترميها. فانا يعني نقترح لك انك تزيديها الزيت وتبداي تخلطي وتحركي حتى تمد لك القوام المطلوب، وانما تجيك شويه شفافه. انا راح ندلها نواه كوكو من الفوق، يعني حنغطيها بنواه كوكو يعني ما عنديش مشكل. اما اذا كنتي ماكش راح تغطيها بنواه كوكو كيما نقولوا ديريها كلاصاج على مرتين، ديري المره الاولى وزيدي المره الثانيه. كما راكم تشوفون بعد ما درت الكلاصاج دريت عليه من نواه كوكو وزينتهم بالورقه اللي كنت خدمتها معاكم عفوا قبيل. على بالي بلي دائما تجيني انتقادات بلي راني نزرف في الهضره البنات، والله صدقوني حاجه كيما نقولوا سون فيغ اتونسيون، والله ما هذه هي لا فاصون تاعي. المهم اعذروني وخلاص، كاين اللي يقولوا لي حنعاودوا الفيديو زوج مرات باش نفهموك واش راكي تقولي. على بالي بلي اللهجه صعيبه على بزاف الناس، والله غالب هذه هي لا فاصون تاعي ما نقدرش نبدلها. المهم البنات هنا راني جيت نهايه الفيديو، قبل ما نختم معكم ما تبخلوش عليا بالجام. شوفوا راه التفاعل صفر، مانيش عارفه هذو الفيديوهات التاليين كامل ماكمش ديروا لي في لي جام، والفيديو كي ما داروليش جام ما يطلعش، وكما نقولوا ما يلحقش الاكبر عدد من المشاهدين. ما على باليش ممكن الفيديوهات ما عادوش يعجبوكم، كاين فئه بزاف على بالي بلي ينساو يتفرجوا ينساو باش يحطوا الجام حتى انا نفكرهم، ومن ذاك انا ما نتفكرش باش نقولها لكم في الفيديو، ولا غير نسجل اوديو وننسى كامل باش نوصيكم على الجمال البنات. وجيت هنا نهايه الفيديو، ان شاء الله تكونوا استفدتوا، وان شاء الله نكون عاد حسن ظنكم، وان شاء الله نكون خفيفه ظريفه عليكم، وخليتكم في رعاية الرحمن، وإلى اللقاء في فيديوهات ووصفات قادمة بإذن الله. السلام عليكم، مساء الخير مساء النور، أهلا وسهلا بكم، صحة فطوركم وش راكم وش اخباركم وش حوالكم، ان شاء الله تكونوا بخير، ان شاء الله تكونوا في احسن الاحوال يا رب. مرحبا بكم في هذا الفيديو. هذا الفيديو فيه البنات كنت شريت حاجه كنت نستنى فيها عندي مده البنات ووصلتني، وشريتها يعني بنصف السعر اللي متواجد في السوق، وراح نشارك معكم هذه الوصفه نتاع التحليه. راه دايره حاله هذه الايامات في رمضان، يعني الناس اللي دايرينها كمشروع، ويعني مشروع كما نقولوا ماشي وناجح البنات، وانما وصفه ماهيش اقتصاديه، يعني تحليه من التحليات الفاخره، ماهيش هذيك تاع المايزينا والحليب وكلش.
ويعني يستعملوها بزاف يعني في الورشات. كنت قبل يعني شاركتها معاكم، كنت قلت لي جيبي لنا الوصفه بعده اذواق البنات. اليوم حاولت اني نجيب لكم الوصفه ونجيبها لكم شويه كيما نقولوا فيرسيون شويه اقتصاديه، ما انه ماهيش اقتصاديه ما نكذبش عليكم. هنا واش عندي فيها؟ عندي كاس كريم فريش، عندي هنايا نصف علبه تاع ماسكربون، تقدري تستعملي العلبه كامل بصح باش تكوني شويه يعني كيما قلت لكم شويه اقتصاديه هكذا، تستعملي نصف العلبه والنصف الاخر ديري تعوضيه بواحد نتاع بتي سويس او هذاك الفرماج فخي. هذه للناس اللي تحب يعني تخدمها كمشروع وراه ناجح جدا جدا في رمضان البنات. انا شفت مجموعه كبيره يبيعوا فيهم كل يوم، يخدموا كونتيتي ويبيعوهم كيما نقولوا بالحبه، كل وحده تشري قيس اللي تحوس عليه. المهم هنا بعد ما ضربت مليح بالباتور البنات، انا نجي نضيف لهم ملعقه نتاع نيسلي، تقدر تستغناو عليها البنات، تعوضوها بواحد فلون كراميل. انا درت هنا زوج فلون، تقدروا ديروا ثلاثه في بلاصه هذه الملعقه نتاع نيسلي، يعني باش تجيكم شويه كيما نقولوا اقتصاديه. تقدروا كامل تنحوها وتضيفوها عفوا تضيفوا في بلاصتها السكر غلاس. وبعد ضفت 2 علب من الفلون كراميل، الفلون كراميل بالكراميل تاعو كامل، ضفت مع بعضهم كيما راكم تشوفوا، ضربتهم مليح. ومن بعد هنا نروح نطلع كاس تاع لاشونتيي مع كاس تاع ما بارد، نضربه مليح ونضيف عليه من الخليط اللي قبل خلطته. نخلط كامل الخليط مع بعضها البنات، ومن بعدها نقسمه الى نصفين، نصف نخليه كيما راه، اما النصف الثاني فراح نديرو عده اذواق، يعني ان الاذواق كل واحد يدير الذوق اللي يناسبه ولا الشيء اللي عنده. والناس اصحاب المشاريع كما انا راني نشوف فيهم هذه الايامات كل يوم يديروا ذوق ويبيعوه، يعني ما يديروش عده اذواق، كل نهار يديروا ذوق ويبيعوهم كما قلت لكم، يبيعوا فيهم البنات بالحبه، يعني واحد يشري بو واحد باه ما كلاش يكلف روحه مثلا تسخفي على هذه التحليات، نوضي تشري هذو كامل لي زانغريديون وتخدميها، فتشري بو قيسك قيس ولادك مثلا ولا زوجك ولا يطلع لكم ارخص اكيد. المهم البنات هنا كما راكم تشوفوا جبت هنايا الليفرين اللي راح ندير فيهم، انا درت فيه هذو تاع البلاستيك، راني يعني نحاول نفصلهم على بعضهم اللي لقيتهم لاصقين، وجيت هنا باش ندير النكهات اللي عندي. انا هذو كانوا متوفرين عندي البنات، درت الشيء اللي عندي في الدار، كانت عندي هذه عجينتي فستق كنت وريتها لكم المره اللي فاتت، درت ملعقه منها، كانت عندي ثاني اللوتيز الثاني درت ملعقه منها، انا عندي هذه اللوتس راه فيها نوعين البنات، فيها الكرانشي يعني تجي فيها قطع البسكويت من داخل، وكاينه هذيك اللي تجي رطبه كامل اللي يديروا بها الفصاد، يعني كيعودوا رايحين يزينوا هذاك التشيز كيك مثلا تاع اللوتيس. مهم فيه نوعين باه كي تروحوا تشرو ولا تتبهوا لهذا الامر. والنكهه الثالثه البنات درت هذيك واش يقولها يا ربي يسموها لي عجينه البندق هذيك اللي بذوق البوينو تاع المرجان. والنكهه الرابعه البنات درت هنايا الكونفيتير او هذيك الباتا فخوي ولا ما عرفتش اسمها، المهم نتاع الفريز، وكانت عندي الشوكولا تختيني نتاع المرجان ثاني. المهم درت 5 انواع وكل واحد شي يدير اللي عنده. انا هنا برك باش حبيت ننوع لكم في الاذواق وفي الاشكال. هنا هذا النصف يا البنات اللي راح نخلطوا هنا مع النكهات، درت له واحد بتي سويس باش يجي القوام مختلف على القوام الاول، النصف الاول برك زدت له واحد بتي سويس كما راكم تشوفوا، وخلطته وجيت قسمته هنا على هذو النكهات اللي عندي، لاني النصف الاول راح ندير به الطبقه الاولى، اما النصف الثاني هذا اللي راني مخلطاته بالاذواق راح ندير به الطبقه الثانيه. هي صدقوني والله الوصفه سهله برك، وانما هنا بي انا راح ندير لكم بزاف اذواق تبان لكم بزاف لي زيتاب كما قلت لكم. انا نشوف فيهم يبيعوا بالذوق، يعني كل يوم يديروا ذوق معين ويبيعوه، كل واحد يشري الذوق المناسب ليه. لي فيرينا البنات هذو راهم السعر تاعهم يجي حتى يلحق حتى 25000، كان يحسبوا حتى 30000 وماشي يعني في رمضان. الناس اللي تحب دير مشاريع واللي تحب تجرب يعني تخدموا ليها ولا لوليداتها تقدر تخدم، تقدر مثلا ما تشيش ماسكربون تعوضها برك بهذاك البتي سويس. بصح يقعد ذوق الماسكربون البنات مش كيما ذوق البتي سويس، لان البتي سويس جاي شويه بحموضه، يعني تحس بهذيك الحموضه في الكريمه تاعك. هنا خلطت كل نكهه وحدها، عندك هذه اللي فيها الذوق تاع البوينو، كان عندي هذيك وحده تاع بوينو يعني باش نزين بها، نحيت منها شويه وخلطته لداخل باش تجيني هذيك القرمشه فقط. تحبي ديري كوفري تحبي تستغني عليها، مجرد فكره فقط حبيت نشاركها معكم. ونروح هنا للكؤوس اللي راح ندير فيهم. هنا جبت كاطو اي بسكويت عندك، ديري جينواز ترحيها وديريها، لانه الوصفه الاصليه اللي كانت بعثتها لي المره الاخيره يعني كنت وريتها لكم كان فيها جينواز مرحيه. تحبي ديري
قلت لكم تحبي ديري البودوار، تحبي ديري بسكوي هكذا ترحيه، تحبي ديري مادلين ترحيها ثاني، هذيك اللي تتباع برا تجي اقتصادي وتجي بزاف بنينه. تحبي ديري الكاطو كيما درت انا، انا كاطو هنا شمختو في الحليب درتو كطبقه اولى، طبقه ثانيه درت الكريمه تاعنا اللي قبل اللي قسمناها النص يعني قبل ما نكوها، والطبقه الثالثه هي بالاذواق البنات بالنكهات، كل كيما نقولوا كل وحده درت لها ذوق معين. صدقوني البنات هذه من ابن التحليات اللي ذوقتهم، وكامل بنان يعني، ويعني تبقى حسب كيما نقولوا حسب الاذواق بصح كامل جو، كل واحد عندها بنة سبحان الله، يعني هاي نفس كيما نقولوا نفس المكونات الداخل بصح هذيك النكهه اللي غيرنا فيها راح تمدلكم طعم واحد اخر مختلف تماما، يعني كل بو عنده ذوق مختلف. هنا كيما راكم تشوفوا التزيين كل وحده زينتها بالشي اللي كنت درتو من داخل، كيما هنا تاع الفراس زينتها بهذه هذا الكونفيتير ما بيش اسمه تاع الفريز، ماهوش كونفيتير البنات شغل كل اللي عجينه فواكه. وهنا هذه درتها بتاع العجينه تاع المرجان تاع البندق بذوق البوينو، وهذه درتها بالشوكولا تاختيني، الاخرى درتها باللوتيس، والتاع البيستاشيو هي اللي درت لها جبت عجينه البيستاشيو البنات وزدت لها شويه تاع حليب نيسلي وذوبتها على حمام مائي او ذوبها في الميكرو اوند وزينت بها من فوق، لانه الذوق تاع هذيك العجينه الفستق هذيك تجي شويه ماهيش حلوه بزاف. ما عندكش نيسلي ديري شوكولا كيما نقولوا بيضاء، شوكولاته البيضاء ثاني ذوبها وخلطيها مع عجينه الفستق البنات وزيني بها من فوق. درك تشوفوها معايا البنات. وهنا هذه نتاع الشوكولا اللي فيها ذوق الشوكولا درت لها شوكولاته تاع الطالي، وكان عندي شويه نتاع لوز يعني هكذاك مرحي ضفته يعني باش تبان كي الفيريرو روشي، وكاينه واحده هاني درتها يعني بلا كيما نقولوا بلا هذاك اللوز يعني درتها سامبل. المهم كل واحد يدير الشيء اللي عنده، المهم اذواقهم يهبلوا البنات. عندك هذه تاع الكندر درت لها هكذا خطوط بالشوكولاته تاع نتاع الطالي هكذا باش تبان كيما تاع الكندر، وزينتها ثاني بوحده من هذاك الساندو تاع الكندر البنات. المهم كيما راكم تشوفوا تاع البيستاشيو ثاني زينتها بحبات نتاع بيستاش، تاع اللوتيس درت لها وحده نتاع كاطو تاع لوتيس، تاع الفريز ما عنديش الفريز نورمالمون ندير فيها مثلا نص حبه تاع فريز ولا ما كاش عندي. اما هذيك تاع ذوق الشوكولا الثاني ما كاش عندي الفيريرو روشيه، شفت هنا في الحانوت اللي مسمينه ما كاش، فيعني شريت وحده تشبه درتها لها يعني كديكور. المهم حاولت اني نوصلكم الفكره البنات. هنا كيما راكم تشوفوا راه مجاوني في ليفيرين الصغار يعني مجموعه، وجاوني في هذو الكبار تاع الزجاج، يعني هذه الكميه اللي كنت درتها لكم تجيكم تخرجكم كميه لاباس بها. المهم البنات هنا نروحوا مع بعض نوريكم الحاجه اللي شريتها مؤخرا، وهي هذه الطابله. هذه الطابله البنات عندي موده وانا حابه نكومونديها، وكان الوقت التالي زادوا اسعار تاعهم بزاف، يعني ضعف السعر تاعهم لدرجه ما على باليش يعني كيحبسوا الاستيراد والله. المهم فكومونديتها يعني عند النجار، كنت خدمتها عند عجابي البنات، وريت له الفوطو هو خدمها لي، واكيد جاتني بسعر نصف السعر تقريبا اللي راهم يباعوا في الاسواق. هنا جايه دوبلي كما راكم تشوفوا، وحده عاليه وحده تجي تحتها، تجبديها يعني كي تحتاجيها، وكما تحتاجيهاش تدخليها تحت هكذاك باش تخلي لك ليسباس. صدقوني لبس بها هايله عجبتني، والشكل يعني انا اللي خيرته، كاين دائري كاين بزاف اشكال كل واحد يدير الشكل اللي يناسبه، انا كنت بعثت له هذا الفوطو هو خدم لي هذا الشكل. وهنا كنت نظفت غرفه الجلسه البنات بعد ما لحقتني هذه الطابله مسحتها ونظفتها، وجيت هنا عطرتها كما راكم تشوفوا. يعني ما كان نعاود لكم روتين تنظيف كل مره، يعني تقريبا نفس الروتينات. كما راكم تشوفوا انا حبيت ندير هذا العطر نتاع الفواكه نتاع نايس بليس، ريحته بزاف بزاف مليحه. وجيت هنا نوجد للسهره تاعنا البنات، رحت جبت هذو البلاطوات تاع الحديد كاين بزاف بزاف، سقساوني عليهم وقالوا لي ما لقيناهمش، هذو راه البنات عند ديكولاند هنا في بوسعاده، وهو جاب فيهم الوان نظن شفت مؤخرا عنده، لانه كاين بزاف راحوا ليه وقالوا لي بلي ما لقيناهش. المره الاخيره شفت متوفر عنده في اللون الاسود ثاني. المهم كما نقولوا اللي حابه تشري والله تضرب طله، سواء يعني في الصفحه نتاعها تسقسيهم ولا تروح لهم تشقى لهم للحانوت. المهم البنات هنا سهره خفيفه ظريفه مع فنجان تاع قهوه، كنت انا وليدي برك ومش ما في يشرب القهوه ذي المره، قال لي ماما نشرب معك القهوه، هيا قلت له معليش تونسني خير ما نشرب القهوه وحدي. وصدقوني البنات هذه التحليه روعه روعه، وتقعد لكم مده في الفريجيداره، يعني تقدر تخليها حتى اكثر من سمانه 10 ايام وما يصرى لها حتى حاجه. المهم البنات هنا راني جيت لنهايه الفيديو، ان شاء الله تكونوا استفدتوا من هذا الفيديو، ان شاء الله نكون عاد حسن ظنكم، خليتكم في رعايه الرحمن، والى اللقاء في فيديوهات قادمه باذن الله.